بسم الله والصلاة والسلام على رسول الله. Assalamu alaikum. Azulfillah wa marhaba yassoun. Bonjour et bienvenue sur ma chaîne. Aujourd'hui, on va voir de la brioche bien feuilletée, très léger, rapide à préparer. اليوم رايحين نشوفوا بريوش مرق خفيف وهشيش وبنين رائع اللي ان شاء الله يعني اللي تحب تحضروه في شهر رمضان المبارك ان شاء الله يا ربي يدخلوا علينا بالصحة والهنا للسحور ولا هكذا اللي يحب ياكل مع قهوة حتى في الفطور علاش لا. صدقوني البريوش هذا مقادير تاعو بسيطة ولكن روعة رائع ما شاء الله. نتمنى اللي ماشي مشترك في القناة تشترك بالضغط على زر الجرس الموجود اسفل الفيديو. ما تنسونيش في لي بوس بلو ابونيفو على الشين سي vous n'êtes pas encore abonné et likez la vidéo. هنا نروحوا مباشرة للمقادير تاع الوصفة. هنا عندي كاس حليب دافي، كاس استعملت انا كاس كبير، استعملوا الكاس اللي حبيتو. بنفس الكاس نكيلو كاع الباقي المقادير. un grand verre de lait bien tiède et avec le même donc on mesure un demi verre d'eau tiède. وبنفس الكاس نديرو نصف كاس ماء دافي. اذا هنا عندي 20 غرام خميرات طرية، 20 غرام دو ليفور فريش، ليفور بولونجير فريش، و 10 غرام دو ليفور سيش، ولا استعملوا 10 غرامات اللي هي ملعقة كبيرة خميرة حبيبات. là j'ai un demi verre de sucre donc عندي نص كاس سكر اللي هما 100 غرام 100 غرام donc 100 غرام سي 5 كويغ سوب. اللي تحب تكي بالملعقة هي 5 ملاعق كبار سكر. هنا عندي حبة بيض يعني نحيت الصفار باش ندهن به، والبياض رايح نديرو في العجين. donc j'ai un œuf, j'ai mis le blanc dans la pâte et le jaune je vais badigeonner mes brioches. هنا كذلك بنفس الكاس درت نص كاس زيت، un demi verre d'huile toujours avec le même verre. prenez le verre que vous voulez يعني تقيسوا بالكاس اللي حبيتو. هنا عندي عطر الفانيلا اختياري ملعقة صغيرة donc c'est facultatif la vanille cuillère à café de vanille. alors on mélange toujours نخلطو جيدا هاد المقادير. شوفوا هذا يعني بريوش ما فيهش بزاف عجن، يتعجن ولكن ماشي بزاف. هنا عندي انا غربلت الفرينه تاعي دونك جي تاميزي ما فارين دونك ما بري لا بات ما بري 900 غرام دو فارين. انا العجينه هذه خدات لي 900 غرام تاع الفرينه المغربله. هنا عندي ملعقه قهوه مملوءه ملح، une cuillère à café bien pleine de sel. تبداو تضيفوا الطحين ولا الدقيق الابيض حتى تتجمع عندكم العجينه. هنا العجينه لازم تكون ملساء طريه تجي تتلاصق شويه donc il faut obtenir une pâte qui colle un petit peu. العجينه تاع البريوش هذه ديروها قاعده كاع الانواع تاع البريوش اللي تخدموهم، العجينه لازم تكون تتلاصق. هذا سر نجاح البريوش باش يجيكم الطري وخفيف. ما لازمش يكون قاصح، لانه كي تخمر العجينه البريوش راح يشد روحه. يعني هذه سي معروفه. بزاف اللي نشوفوهم يديروا العجين تاع البريوش ناشف قاصح، لا. donc voilà pour réussir sa brioche il faut laisser la pâte un peu collante donc خلوها تتلاصق شويه. اذا هنا انا حطيتها فوق سطح العمل وريحه نعجنها حوالي 10 دقائق. شوفوا كيفاش راهي تتلاصق. donc je vais la pétrir sur le plan de travail pendant au moins 10 minutes يعني على الأقل 10 دقائق باش يجيكم البريوش خفيف. يعني البريوش لازم يتعجن شوية. هنا بعد ما عجنته 10 دقائق donc après 10 minutes j'avais pétri ma pâte 10 minutes j'ai rajouté une cuillère à soupe de beurre mou. donc هنا ضفت ملعقة كبيرة زبدة طرية رايحة ندخلها مليح في العجين ونستمر هكا في العجن حوالي 2 إلى 3 دقائق. donc je vais continue toujours à pétrir la pâte 2 à 3 minutes de façon de bien faire rentrer le beurre dans la pâte. شوفوا العجينة طرية تتلاصق معليش. هنا جمعتها رايحة نديرها نخليها تختمر. هنا دهنت شوية هاد الصحن j'ai mis un peu de l'huile dans le bol et je vais mettre ma pâte. je vais la laisser lever une heure et demie à 2 heures. خلوه يعني يختمر قد ما يختمر قد ما يجيكم مليح. هنا انا صراحه خليته 2 سوايع، خليته ساعتين. تحبوا تخلوه ساعه ساعه ونص
يعني على الأقل ساعة ونص مينيموم 1 heure et demie. moi je l'ai laissé 2 heures. هنا حطيت عليه شوية زيت وغطيته ونخليه يخدم. لا voilà je vais le laisser se reposer pour doubler le volume. إذا هنا بعد مرور ساعتين donc après 2 heures de repos je vais dégazer ma pâte. هنا نحي لها الغازات العجينة تاعي. هنا حضرت 50 غرام زبدة طرية donc j'ai 50 غرام de beurre mou et un peu de farine وشوية فرينة ولا طحين باش هكذاك نخدم العجين تاعي نبدا نحل فيه. هنا رايحة نقسمها إلى كرات متساوية يعني نحاولوا نديروا كرات متساوية. donc là je vais couper la pâte en petite boule comme ça. نكورهم ونخليهم يرتاحوا هكذا بجيه ونبدا نخدم. جو في لي ليسي دو كوتي جو في لي كوفرير نغطيهم ونخليهم بجيه. اذا هنا بعد ما ارتاحوا شويه فقط هنا رايحه نرش سطح العمل باش نبدا نحل. دونك فوالا جو كومونس je vais commencer à façonner mes brioches. Donc j'ai mis un peu de farine sur plan de travail. Si vous voyez que la pâte colle mettez un tout petit peu pas trop. ما تديروش كتير يعني الطحين فرينة غير بشوية. لازم تحلوا العجينة رقيقة. donc il faut bien aplatir la pâte qu'elle soit bien fine. حلوها حاولوا تحلوها رقيقة لأنه رايحين يعني نكوروها ومن بعد إلا حليتوها خشينة رايحة تجيكم معجنة. ما لازمش تجيكم معجنة. donc là je commence à mettre un peu de beurre sur toute ma pâte. هنا نحط الزبدة الطرية على كامل سطح العجين تاعي اللي حليته. هاد الزبدة رايحة تورق لي البريوش تاعي. donc c'est pour avoir des brioches bien feuilletées. c'est pour ça que je mets le beurre. et là je prends un couteau et je commence à faire des ouvertures comme ça juste le milieu. faut pas couper toute la pâte. il faut pas couper les extrémités. هنا تحلوا هكا غير في الوسط من الطرف للطرف ولكن ما لازمش تقطعوها كامل تبقى مغلوقة. وهنا نحكم الطرف اللي جاي من تحت. donc je commence à tourner comme ça ma pâte du bas en haut يعني من التحت للفوق هكذا بهذه الطريقة حتى نتحصلوا على هذا الحربوش. donc voilà c'est un boudin. ترخفوه هكا شويه وتدوروه وتلصقوه. donc voilà on fait une forme d'un cercle comme ça. voilà on continue toujours avec la même façon. نكملوا بنفس الطريقه كامل العجينه تاعنا. voilà là j'ai fini دو فاسوني من بريوش. هنا كملت كامل البريوش تاعي خدمته. رايحه نغطيه ونخليه يزيد يختمر على الاقل يعني على الاقل نص ساعه ولكن انا خليته يختمر ساعه. donc on le laisse reposer une heure au minimum une demi-heure. اذا انا هنايا رايحه ناخذ هذا الصفار اللي بقى لي باش تتحصلوا على بريوش ولا خبز يكون يعني حمر يعني يجي اللون تاعو احمر. ديروا له الماء 2 ملاعق اكل ماء. donc pour avoir une belle dorure mélangez 2 cuillères à soupe d'eau au jaune d'œuf. الفرن تاعي راني شعلته على 180 درجة. donc mon four est allumé. je l'ai allumé sur 180 degrés. là j'ai badigeonné mes brioches avec le jaune d'œuf. هنايا راني دهنت البريوش تاعي بالصفار وهنا رايحه نحط عليهم السانوج والجلجلان. donc j'ai mis des graines. mettez les graines que vous voulez. graines de sésame et graines de nigel. voilà donc البريوش تاعي طاب لي هكذايا جا محمر ما شاء الله نص ساعه. donc il m'a pris une demi-heure de cuisson 30 دقيقه في طياب. هنا شوفوا نفتح لكم واحده باش تشوفوه راهو سخون جا طري وجا يعني جاي طري على الداخل ومقرمش من برا. صدقوني بريوش رائع يعني يليق بزاف للسحور ان شاء الله. اذا حبيتوا ديروه هكذا في شهر رمضان المبارك كاين بزاف اللي يحبوا يسحروا
يعني قهوة حليب بريوش. خاصة حنا يعني في الجزائر كتير بزاف اللي ما ياكلوش يعني المواكل، تجيهم شويه ثقيله، ولكن بريوش يجي مليح. اذا نتمنى الوصفه تكون عجبتكم. جيسبر كو لا غوسيت vous a plu. Je vous dis à très bientôt ان شاء الله dans une nouvelle vidéo. نقول لكم الى وصفه جديده ان شاء الله. نخليكم على خير ان شاء الله. نقول لكم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.